کورونا وائرس کووڈ-19 چی کتگ کلین جہان تو مٹی تگ چپی کتگ چی کتگ کلین جہان تو مٹی تگ چپی کتگ ہٹلر پیمے ہنر تو گوازیا گوازین تگاں خلکتا مبتا ہلاکو بجنے تگ ڈوبار تگ خلکتا مبتا ہلاکو بجنے تگ ڈوبار تگ تو زمین جنبان چی پادی گوستگو اوشتا تگے تو چو موسیٰ اساہا میں سرا مان کب تگے مکہ دروازگار کعبہ گوں بند کو مکہ دروازگار کعبہ گوں بند کو پلن زگران آگوں زگرے جاگہ گوں بند کو زندگی تو ای زمین نے چو گرھاگا بند کو ما زمینی مردمانی زندگی یکوڑ نئیں ما زمینی مردمانی زندگی یکوڑ نئیں بلکہ نہ پیرسوتی رنگین دیاران داشت کاں ہو بگندے ای فرنگی یک دگے نیمی رواں ما بلوچاں چی دگے ہس بیا بگش باریں ادا ما بلوچاں چی دگے ہس بیا بگش باریں ادا یکی مہر و مہروانی دومی نندو نیاد و گپ چوں وتی ماتے من دستے چکگاں یلدات کنا چوں وتی براتانی انبازاں دلا چے در کنا صد برا لوٹاں کے انبازاں بیتیں تنگویں بچ ہاؤ کورونا تو بدل کرتنت زندے ست نپ ہاؤ کورونا تو بدل کرتنت زندے ست نپ مہر ماں گرنچا پتا تو درتک ماں روچے سرا زندگی تو چپیا ماں زرتگو سرگپتگے مہر یکی مہر دوری مہر چھٹ بیگانگی مہر یکی مہر دوری مہر چھٹ بیگانگی مادر دستے سمارگ زہرے رنگنت گشی بابلے لنٹانی بوسگ خنجرند پا مردما براس انبازاں مبے کے ملکموتے ساہگیں بانکیں شاری کجانوں میں سرا کے تیل جاں بانکیں شاری کجانوں میں سرا کے تیل جاں کہ چکو بوسی واسو انباز ٹہکو دیوان خنجراں چونے دستوری دگا مہرانی پما جوڑ بو ہر کسا چی دور بوگ مہر تی دستور بو چونے دستوری دگا مہرانی پما جوڑ بو ہر کسا چی دور بوگ مہر تی دستور بو بچ چا ماتو پتا ہم گزیا چی دور بو دور بوگ دور نندگ مہر تی دستور بو نونگوہارے سرما براتے کوپگاں چوں ایروی نونگوہارے سرما براتے کوپگاں چوں ایروی کیوتی ماتانی پیشانی چکا سیر بھی مہر مٹت زند مٹت مٹت انت مانا درہیں مہر مٹت زند مٹت مٹت انت مانا درہیں مہر مانا آنائنت کے بلو کا ہیلدا تگت مہر مانا آنائنت کے بلو کا ہیلدا تگت ناکوے لوگے نیاہگ زہریے نیاریت گمان ناکوے لوگے نیاہگ زہریے نیاریت گمان دوستیے نامہ روگ آیگ نبیت نو ہر کجا ماس تنہ پاد کے تو وط سفر کن چاگلا ماس تنہ پاد کے تو وط سفر کن چاگلا مادر دستے گلاسی آپ ہمنو دشمنی مادر دستہ گلاسی آپ ہمنو دشمنی دشمنیو دوستیا مانا بدل کرتو شتنت چاپ کاڑاں نیگوں گردو ہور گولیں چکراں چاپ کاڑاں نیگوں گردو ہور گھولیں چکراں تاتیے ورنائیے یاتانی قصہ منتگاں انگتا یکجائیے میں تن ہستن دامنا منتگیں مہرانی مانا منتگن تو زند شو منتگیں مہرانی مانا منتگن تو زند شو نشتگاں زندے حسارہ زندگی جند شو
تو کرونا مٹتاں زندے درہیں انسان دود یا زمانگ چوتی زندہ وتی دستہ پشود